Hello everyone, this is Mr. سلمان. معكم الأستاذ سلمان. في فيديو اليوم راح نشوفوا حل موضوع في مادة اللغة الإنجليزية لتلاميذ سنة ثانية متوسط. راح يكون مراجعة مفيدة جدا. إذا أول مرة تشوفوا القناة ما تنسوش الاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد على القناة. هذه قناتي الخاصة بالطور المتوسط. اكتبوا في اليوتيوب في بحث اليوتيوب الأستاذ سلمان راح تظهر لكم القناة. معكم الأستاذ سلمان. نبدأ في حل هذا الموضوع بقراءة النص. Text. Hello. Hello. مرحبا. My name is Carla. My name is Carla. أنا اسمي كارلا. I am 12 years old. I am 12 years old. أنا عمري 12 سنة. 12. 12. I am from Madrid. I am from Madrid. Spain. أنا من مدريد، من مدينة مدريد، إسبانيا. I am a pupil at Hastings Middle School. I am a pupil at Hastings Middle School. أنا تلميذة في المدرسة المتوسطة اسمها Hastings. I am a tall and thin girl. I am a tall and thin girl. يعني أنا فتاة girl. فتاة طويلة tall thin نحيفة. I have got long wavy brown hair. I have got أنا عندي long wavy brown hair. هنا وصف الشعر. Okay. Hair الشعر يعني long طويل wavy مموج brown يعني باللون البني. And big green eyes. And big green eyes. وعيون خضراء كبيرة. Big كبيرة. Green خضراء. يعني هنا وصف العينين. Eyes. العينين. I can speak Spanish very well. I can speak Spanish very well. أنا يمكن أن أتحدث الإسبانية جيدا. And a little bit English. And a little bit English. يعني والإنجليزية قليلا. يعني تتكلم الإسبانية بشكل جيد والإنجليزية قليلا. But I can't speak French at all. But I can't speak French at all. يعني لكن لا أستطيع أن أتكلم الفرنسية إطلاقا. يعني ما تقدرش أبدا تتكلم الفرنسية. لا تتكلم الفرنسية أبدا. I like playing basketball. I like playing basketball. يعني أنا أحب لعب كرة السلة. Basketball and tennis. And tennis. يعني والتنس. رياضة التنس. But I dislike boxing. But I dislike boxing. لكن أكره الملاكمة. On weekend, في نهاية الأسبوع, I go with my family to the park or have a picnic in the forest. في نهاية الأسبوع, on weekend, I go with my family to the park. أنا أذهب مع عائلتي إلى الحديقة, the park, or have a picnic in the forest. أو نعمل يعني جولة يعني خرجة picnic in the forest في الغابة. After that, I visit my grandparents. After that, I visit my grandparents. يعني بعد ذلك أنا أزور جدي. الجد والجدة grandparents. Then هذا هو النص. نعود نقرأه. Hello, my name is Carla. I am 12 years old. I am from Madrid, Spain. I am a pupil at Hastings Middle School. I am a tall and thin girl. I have got long wavy brown hair and big green eyes. I can speak Spanish very well and a little bit English, but I can't speak French at all. I like playing basketball and tennis, but I dislike boxing. On weekend, I go with my family to the park or have a picnic in the forest. After that, I visit my grandparents. إذن هذا هو النص. نبدأ في الأسئلة. Part 1. الجزء الأول.
Reading comprehension أسئلة فهم النص. Activity 1 التمرين الأول. Read the text and fill in the table. اقرأ النص واملأ الجدول. لاحظوا الجدول، عندي في هذه الخانة name هو الاسم كارلا. لاحظوا name كارلا، الاسم كارلا. Height، height وصف القامة. Build، هنا نحطوا الوزن، وصف الجسم يعني الوزن. Eyes، العينين، وصف العينين. Hair، وصف الشعر. إذن name كارلا. Height يعني القامة، يعني نقول طول أو طويلة أو قصيرة. إذن لاحظوا I am a tall and thin girl. A tall، tall طويلة. إذن في height نضعه tall. Build الجسم، بنية الجسم. Thin، thin نحيفة. Eyes العينين. Eyes لاحظوا eyes وصف العينين. Big green كبيرة خضراء، عيون كبيرة خضراء. Big green. Hair وصف الشعر. لاحظوا hair عندي long wavy brown، طويل مموج بني. إذن نضع long wavy brown. هذه هي الإجابة، ملأنا هذا الجدول من النص. Activity 2 التمرين الثاني. Read the text، اقرأ النص. And answer by true or false، وأجب بصحيح أو خطأ. أولا دائما نقرأ العبارة ونرجع للنص. Carla is from Canada. Carla is from Canada. يعني كارلا من كندا، من البلد كندا. هل هذا صحيح؟ شوفوا في التكست وش قلت. My name is Carla. I am 12 years old. I am from Madrid. Madrid, Spain. أنا من مدينة مدريد، إسبانيا، وليس كندا. إذن هنا احضروا false، خطأ. She speaks French. She speaks French. هي تتكلم الفرنسية. French اللغة الفرنسية. نعود نرجع للنص. لاحظوا I can speak Spanish very well and a little bit English. أنا أتحدث الإسبانية جيدا والقليل من الإنجليزية، قليلا الإنجليزية. But I can't speak French. لاحظوا هنا I can't speak Spanish English. أنا but I can't، أنا لكن أنا لا أستطيع speak French، لا أستطيع تكلم الفرنسية at all، أبدا. إذن هنا لا تستطيع تكلم الفرنسية، هي لا تتكلم الفرنسية. إذن هنا نديرو false. She speaks French false. هي تتكلم الفرنسية، لا لا تتكلم الفرنسية، خاطئة. She likes playing basketball and tennis. She likes playing basketball and tennis. هي تحب لعب كرة السلة، باسكتبول والتنس، ورياضة التنس. أوكي شوفوا في النص، لاحظوا I like، هنا I like playing basketball and tennis. أنا أحب باسكتبول وتنس. إذن الإجابة صحيحة، true. Activity 3 التمرين الثالث. Read the text and match the opposites. Read the text، أقرأ النص. And match the opposites، وأربط الأضداد، الكلمة وضدها. Okay، عندي short بمعنى قصير، fat سمين، dislike لا يحب، small صغير. في هذه الجهة عندي thin نحيف، long طويل، big كبير، like يحب. إذن short قصير، إحنا ربطها مع long عكسها long طويل. fat سمين عكسها، ونحيف thin. dislike يكره ولا لا يحب، then نربطها مع like يحب. small صغير نربطها مع big يا كبير. okay كملوا مع باقي التمارين. mastery of language قواعد اللغة. Activity 1. Look at the pictures and name parts of the body. Look at the pictures، يعني انظر إلى الصور. And name parts of the body، وسمي أجزاء الجسم.
لاحظوا هذه الصور pictures، عندي هذه الكلمات اي عين، هاند هي اليد، ear اذن، foot هي القدم. اذا اول صوره نحطوا كلمه هاند، اوكي، اليد بالانجليزيه هاند، القدم بالانجليزيه هي foot، foot كما football كره القدم، اوكي، foot foot. العين بالانجليزيه eye، الاذن ear، الاذن بالانجليزيه ear، hand foot eye ear. Activity 2. Write the correct form of the verbs in brackets. يعني اكتب صيغة الصحيحة للفعل بين قوسين. عندنا هاد الأفعال بين قوسين نحن نكتبوا الصيغة الصحيحة للفعل. I عندي الverb to be، verb to be مع I شو نقولوا؟ مدام عندي ضمير I نقولوا I am، okay؟ am. I am a tall and slim boy. أنا ولد طويل ونحيف. I دائما مع الضمير I. verb to have، الverb to have مع I لا يتغير، نحطو have فقط نحيف to والقوسين، قولوا I have big black eyes، أنا عندي عيون سوداء كبيرة. But my sister، لكن أختي، my sister، إذن هنا عندي الverb to have، my sister نعوضها بالضمير she، هي أختي، my sister she، okay. إذن هنا يا رح نقوله has مع she وهي، الverb to have نصرفوه has، okay. Small hazel eyes، يعني أختي my but my sister، لكن أختي عندها ماذا؟ عيون صغيرة عسلية باللون العسلي ولا بلون البندق، okay. Activity 3. Add a word to each list، أضف كلمة إلى كل قائمة. لاحظوا عندي هذه القائمة رح نضيف، كل قائمة رح نضيف لها كلمة. إذن هنا blue، brown، blue اللون الأزرق، brown اللون البني، إذن قائمة ألوان نضيف لون، مثلا نضيف black، نقدر نضيف yellow، نقدر نضيف white، okay، green، dark، pink، هادو مهم نضيف لهنا لون، لأنه يعني عندي blue، brown، black. eyes عيون، nose أنف، إذن هنا نضيف مثلا أذن ear، ونضيف مثلا hair شعر، ونضيف mouth، okay. إذن هنا يا نضيف عضو من أعضاء الجسم، eyes، nose، mouth، فم. football رياضة كرة القدم، tennis رياضة التنس، إذن هنا نضيف رياضة كما شفنا، مثلا نأخذ الكلمة اللي شفناها في التكست هي basketball، basketball، أوكي، الكلمة موجودة في النص، يعني حندير نضيف رياضة، مثلا نقدر نديرو handball، boxing، أوكي. bathroom، bathroom الحمام، kitchen المطبخ، إذا راح نضيف جزء من أجزاء الجسم نقدر نديرو bedroom، bedroom هي غرفة النوم، أوكي، عندي bathroom الحمام، kitchen هي المطبخ، نضيف غرفة نوم bathroom. Part 2 الجزء الثاني written expression، التعبير الكتابي. Your teacher of English asks you to write a short descriptive paragraph about yourself. يعني هنا يا أستاذك في اللغة الإنجليزية طلب منك كتابة فقرة قصيرة تصف فيها نفسك. Use the following clues to write your paragraph. يعني استعمل هذا الجدول لكتابة فقرتك. عندك height اللي هي القامة، نقدر نديرو tall ولا small، short، okay. build نديرو slim ولا fat، يعني هنا البنية بنية الجسم نحيف أو سمين. hair هنا وصف الشعر، short، long، short قصير، long طويل. black لون الشعر هنا أسود، لون بني brown. fair هو لون أشقر. straight يعني الشعر يكون أملس.
ويفي الشعر يكون مموج، كيرلي يعني شيء الشعر يكون مجعد فريزي، ايز العينين وصف العينين نقدر نقول سمول صغيرة، بيج كبيرة، سلانتد يعني تكون مشدودة كما العيون الشنوا، بلاك أسود لون أسود، براون هنا لون العيون، براون بني، هازل يعني يكون عسلي لون عسلي، جرين لون أخضر. إذا نستعمل هذه الكلمات لوصف به نوصف نفسك به توصف نفسك. إذا حاولت نعطيكم هذا التعبير. عندنا hello ولا نقولوا hi، my name is لهنا تذكر اسمك، I am لهنا العمر عدد السنوات zero years old، I am from البلد، and I live in المدينة، I am a pupil at هنا توضع اسم المدرسة وتضيف middle school، I am إذا مثلا نقولوا tall طول نقدر نقولوا tall ولا I am short and have a لا and I have ماذا build ولا نقول I am tall and slim مثلا كما شفنا في تكست. I have لهنا لون وطول ونوع الشعر كما شفنا هذه الكلمات. اوكي استعملوا هذه الكلمات. لهنا hair اوكي I have كذا ونديروا كلمة hair نصفه نضعوا هذه الكلمات ومن بعد نديروا كلمة hair and دير وصف العينين وصف العينين واحدة من هذه الكلمات باستعمال هذا الجدول ونديرو ولهنايا ونزيدو كلمة eyes. I also have مثلا بالنسبة للأنف اوكي نضيفو لهنا حجم الأنف big ولا نديرو big nose ولا small nose and a mouth اوكي ديرو I like الحاجة اللي نحبوها I dislike الحاجة اللي تكرهها. اوكي هذه هي كيفية كتابة وضعية الإدماجية لوصف به نصف نفسي باللغة الإنجليزية. وصلنا لنهاية فيديو اليوم، نتمنى أنكم استفدتم من هذا الشرح. كان معكم الأستاذ سلمان، تابعوني دائما، خلوا لي تعليقاتكم. نتمنى التوفيق للجميع، نتلقى في فيديوهات أخرى إن شاء الله. نقول لكم سلام.